وزیر عمران خان ءَ گوشتگ کہ میان استمانی نہادی ءَ اجناس ءِ گیش بوتگیں نہادی اکثر تچک ءَ ملکی معیشت ءِ سرا کپتگ۔ کرونا ءَ ابید ہم شرح نمو 4 درسد بوگ مزنیں سوبمندی، معیشت ءِ گہتری ءِ واستہ منصوبہانی سرا عمل درآمد سدکی جوڑ کنگ بہ بیت۔ پاکستان ءَ کرونا ءِ گرودار ءِ واستہ مھکمیں گامگیج زرتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر راہشون قمر زمان کائرہ ءَ گوشتگ کہ پاکستان ڈیموکریٹک موومنٹ مئے روگ ءَ پد ہلاس بوتگ۔ استیں سرکار لوگ ءَ دیم دئیگ اژدری بوتگ، جیڑہانی گیش ءُ گیوار سرکار ءِ لوگ ءَ دیم دئیگ ءِ سرا انت۔ انسانی حقانی بنجاہی وزیر شیریں مزاری ءَ گوشتگ کہ کرپشن ترقی پذیر ملکانی جیڑہ ءِ، سرکار ایشی ءِ ہلاسی ءِ واستہ گام زورگ ءَ انت۔ کرپشن ءِ سبب ءَ تیوگیں پڑ اثرمند بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ سرکار کرپشن ءِ ہلاسی ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ لسبیلہ ءِ دمگ اتھل ءَ ترندیں ہورانی سبب ءَ لوگ ءِ چت کپگ ءِ سبب ءَ سئے چک بارانی چیر ءَ چیر ترتگ انت ءُ بیران بوتگ انت۔ دو مردم سک ٹپی۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ ویل اتھل ءِ دیر جاہ گوٹ شفیع محمد شاہوک ءَ پیش اتکگ۔ ٹپیانی جاور نگیگ انت۔ کوئٹہ ءِ رودرتکی بائی پاس بھوسہ منڈی عبدالرزاق ٹاؤن ءِ لوگ ءِ گیس لیکیج ءِ سبب ءَ تراک ءَ دو زالبول سک ٹپی۔ ٹپی بی ایم سی اسپتال ءِ برنز وارڈ ءَ داخل، ٹپی 18 سالی ءُ 11 سالی ءِ نیام ءَ انت۔ بلوچستان ءِ زرباری دمگ ءَ ترندیں برف گواری ءُ ہورانی سبب ءَ کوئٹہ چمن شاہدگ پہ روگ ءُ آہگ ءَ بند کنگ بوتگ۔ برف گواری ءِ سبب ءَ کوئٹہ ژوب شاہدگ ہم کان مہترزئی ءِ ہند ءَ پہ روگ ءُ آہگ ءَ بند کنگ بوتگ انت۔ دومی نیمگ ءَ کراچی ءِ بازیں دمگ ءَ ترندیں ہور گواری بوتگ ءُ موسم گیشتر سارت بوتگ۔ بلوچستان ءَ ہور گرنکیں سسٹم انگت ءَ ہست، صوبہ ءِ بازیں دمگ ءَ وہد وہد ءِ سرا ہور گواری ءِ رد برجاہ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ ہور گورنکیں جمبر انگت ءَ برجاہ انت ءُ مروچی ہم بلوچستان ءِ بازیں دمگ ءَ زرباری ءُ نیامی بہر ءَ ہور گوریت۔ کراچی، لاہور، کوئٹہ ءَ ہوار ملک ءِ بازیں دمگ ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پہ کنور ءَ دار ءِ سوچگ ءَ لاچار۔ شہریانی گوشگ انت کہ چوشیں گران نہادی ءَ ایل پی جی سلنڈر گپت نہ کنیں۔ دومی نیمگ ءَ سوئی سدرن گیس کمپنی ءَ گوشتگ کراچی ءَ گیس ءِ شارٹ فال 257 ایم ایم سی اے، پمیشکا گیس ءِ پریشر نیست۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ آؤکیں 3 ماہ پہ آئی ءِ سرکار ءَ باز ارزشت دار انت۔ آؤکیں 3 ماہ ءَ گران بھائی ءِ گردار کنگ المی بوتگ۔ مئے بازیں جوانیں کار میڈیا ءَ آ وڑ ءَ شنگ نہ کتگ انت کہ کنگ لوٹیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ سیکرٹری جنرل احسن اقبال ءَ گوشتگ کہ مزن وزیر چہ عہدہ ءَ استعفی بہ داں ءُ کمیٹی ءِ پٹ ءُ پول ءِ وہد ہلاس بیت ءُ اے بے گناہ بہ بیت، گڑا پدا مزن وزیر ءِ عہدہ ءَ دست ءَ بزوریت۔ آئی ءِ گورا ابید استعفی دئیگ ءَ دگہ ہچ آپشن نیست۔ دیمپانی بنجاہی وزیر پرویز خٹک ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءَ اگاں بلدیاتی گچین کاری ءِ دومی بہر ءَ سوبمند نہ بوت، گڑا آؤکیں گچین کاری ءَ سرکار جوڑ کنگ ءَ بیہال بہ کن۔ کے پی کے ءَ پی ٹی I ءِ مقابلہ ایوک ءَ جمعیت علماء اسلام ءُ مولانا فضل الرحمان ءِ گون انت۔